کوئی زبان خاموش نہ رہے، سارے مل کے پڑھو، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ پتہ آپ نوں حالاں دا۔ سبحان اللہ۔ ہاں، پتہ آپ نوں حالاں دا۔ او پتہ آپ نوں حالاں دا۔ پتہ آپ نوں حالاں دا۔ مندیاں نوں ڳل لاوݨا ہوندا کم لجپالاں دا۔ مندیاں نوں، ہاں، مندیاں نوں ڳل لاوݨا ہوندا کم لجپالاں دا۔ تے کوئی مثل نہ جانی دی۔ واہ واہ، سبحان اللہ۔ توجہ۔ کوئی مثل نہ جانی دی، او کوئی مثل نہ جانی دی، او قسماں رب چاوے، او جیندی چڑھدی جوانی دی۔ قسماں رب چاوے، او جیندی چڑھدی جوانی دی۔ توجہ۔ کعبے ول منہ ماہیا۔ واہ واہ، سبحان اللہ۔ آکھو یار، سبحان اللہ۔ اے کعبے ول منہ ماہیا۔ اقبال بھائی، اے کعبے ول منہ ماہیا، اک سوہݨا توں لڳنے تے ݙوجھا پھر وی توں ماہیا۔ اک سوہݨا، ہاں، اک سوہݨا توں لڳنے، ݙوجھا پھر وی توں ماہیا۔ کدی چھاں، کدی دھپ کیتی۔ او کدی چھاں، کدی دھپ کیتی۔ او میں تہاکوں نعت سݨائی تے تساں سوہݨی سوہݨی چپ کیتی۔ کتھاں ٻیٹھے ہو یار؟ اے تساں نہ آکھیسو سبحان اللہ، تاں بھلا انڈیا والے آکھیسن؟ ہتھ اچا تے آکھو سبحان اللہ۔ ہاں، او کربل دا قاری اے، او کربل دا قاری اے، او بابا زہرا دا، جیندی بݨدا سواری اے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ درود پاک۔ پاک پیش کریساں، پچھلے ݙو ترے سالاں توں وی پیش کیتے، اور انشاءاللہ تہاکوں میں خواجہ صاحب دا کلام وی سݨیساں، اور میرے کوں بھرپور فرمائش ہے نعرہ حیدری دی۔ انشاءاللہ نعرہ حیدری وی انشاءاللہ لویسوں، لیسو نا؟ جیڑھے تھک ڳئے آکھو سبحان اللہ۔ ہݨ جیڑھے کائنی تھکے اوہے چا آکھو سبحان اللہ۔ کیا بات ہے، ماشاءاللہ۔ ڈھیر سارے وے جیڑھے کائنی تھکے۔ ہݨ درود شریف، کوئی زبان خاموش نہ رہے، سارے مل کے با آواز بلند درود پاک پیش کرو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد۔ کائنات تمامی ہک پاسے، پنجتن دا گھرانہ ہک پاسے، کائنات تمامی ہک پاسے، پنجتن دا گھرانہ ہک پاسے، مرسل تے نبی سب ہک پاسے، مرسل تے نبی سب ہک پاسے، حسنین دا نانا ہک پاسے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد۔ محمد۔ توجہ۔ توقیر سئیں توجہ۔ تے پیر سئیں توجہ۔ ہم کافی ہے نا؟ توقیر سئیں تے پیر سئیں توجہ، پیر سئیں توجہ۔ عاشق آہدے، میں پچھیا عید دے چن کولوں۔ واہ واہ۔ عید دے چن کولوں، واہ، عید دے چن کولوں۔ کیندے کولوں؟ کیا بات۔ او نظر دا کھڑے چا۔ توجہ۔ میں پچھیا عید دے چن کولوں، او کسے تینوں وی عید کرائی ہے؟ چن آکھیا، میݙی زندگی وچ ہک ایہو جئی رات تاں آئی ہئی۔ اس ملک عرب دی دھرتی توں ہک سوہݨے انگل بھنوائی ہئی۔ اس انگل دے راز اشارے تے میں کٹ کے عید منائی ہئی۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد۔ محمد۔ پیر سئیں، میں آہداں، شاعر نے اے شعر لکھیا ہی میݙے واسطے۔ کیا؟ ماشاءاللہ، میرے چاچا رفیق صاحب تشریف فرما ہن۔ توجہ سئیں، اے شعر پیر سئیں شاعر نے میرے واسطے لکھے۔ کیا؟ او وقت ہا غربت سر تے ہئی، او وقت ہا غربت سر تے ہئی، سئیں بخت دیاں واڳاں موڑ ݙتن۔ جئیں ݙینہہ دا گھر مہماناں دے، رب کہیں شے دے نہ تھوڑ ݙتن۔ سرسبز پہاڑ ہن چوٹیاں تئیں، رب رزق دے رستے جوڑ ݙتن۔ ساݙے گھر وچ سفر حضور جو آئے، ساݙے گھر وچ سفر حضور جو آئے، اساں ݙیوے ٻالݨ چھوڑ ݙتن۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ تیݙا ایزی لوڈ کراچی توں کرے دوست روانہ آ سڳدے۔ آ ویندے۔ ہیں سئیں، کوئی بندہ کہیں دے نمبر تے کراچی چ لوڈ کراوے، آ ویسی؟ ٻولو یار۔ ہک واری تاں آ ویسی، ول بھاویں کھڑے نہ کھڑے۔ توجہ، حاجی صاحب، میں توجہ۔ ہک واری تاں لوڈ آ ویسی، ول بھاویں رکے نہ رکے۔ میرے نال تاں اے حادثے بڑے تھیندن، پیر سئیں قسم چا کے آہداں۔ رات کوں 50، 100 دا لوڈ کراواں، سویرے ہوندا ہی کوئی۔ سچی ڳالھ کریندا پیاں۔ لیکن توجہ، اللہ پاک انہاں کوں حیا ݙے، کمپنی والے۔ توجہ، عاشق آہدے، عاشق آہدے، تیݙا ایزی لوڈ کراچی کوں کرے دوست روانہ، آ سڳدے نہ رل سڳدے کہیں رستے وچ، بݨسیں سر شانہ آ سڳدے۔ تیکوں سائنس نے ایجھا رول ݙتے، پیغام روزانہ آ سڳدے۔ توں دلوں عامر سݙ تاں سہی، حسنین دا نانا آ سڳدے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد، اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ محمد۔ آکھو سبحان اللہ۔ کوٹ تے گھوٹ۔ خواجہ غلام فرید رحمت اللہ علیہ۔ خواجہ صاحب کوں کہیں پچھا، سئیں عید کݙاں؟ پیر سئیں، خواجہ صاحب کوں کہیں پچھا، سئیں عید کݙاں؟ آپ نے مدینے نوں منہ کر کے آکھیا، یار ملسی جݙاں۔ یار ملسی جݙاں، کیا بات۔ پتہ نہیں تہاکوں سمجھ آسی کݙاں۔ چلے ویسوں اساں جݙاں۔ اچی آکھو سبحان اللہ۔ تے ول خواجہ صاحب کوں جیڑھے ویلے یار ملے، ہݨ خواجہ صاحب، پیر سئیں، خواجہ صاحب قلم چا کے حضور کوں ݙیہدے ہی ٻیٹھن تے لکھدے ٻیٹھن، کیا؟ میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، تے ایمان وی توں، میݙا جسم وی توں، میݙی روح وی توں، میݙا قلب وی توں، جند جان وی توں، میݙا کعبہ، قبلہ، مسجد، منبر، مصحف تے قرآن وی توں، میݙے فرض فریضے، حج، زکوٰۃ، صوم، صلوٰۃ، اذان وی توں، میݙی زہد، عبادت، طاعت، تقویٰ، علم وی توں، عرفان وی توں، میݙا ذکر وی توں، میݙا فکر وی توں، میݙا ذوق وی توں، وجدان وی توں، میݙا سانول مٹھڑا، شام سلوڑا، من موہن جانان وی توں، میݙا مرشد ہادی، پیر طریقت، شیخ حقائق دان وی توں، میݙی آس امید تے کھٹیا بٹیا، تکیہ ماݨ تران وی توں، میݙا دھرم وی توں، میݙا بھرم وی توں، میݙی شرم وی توں، میݙی شان وی توں، میݙا ݙکھ سکھ رووݨ کھلݨ وی توں۔ ہائے ہائے۔ میݙا ݙکھ سکھ رووݨ کھلݨ وی توں، میݙے درداں دا درمان وی توں، میݙا حسن تے بھاڳ سہاڳ وی توں، میݙا بخت تے نام نشان وی توں، میݙی مہندی کجل مساڳ وی توں، میݙی سرخی ٻیڑا پان وی توں، میݙا اول آخر اندر ٻاہر ظاہر تے پنہان وی توں، میݙے کھمݨاں گاجاں بادل برکھا بارش تے باران وی توں، میݙا ملک ملیر تے مارو تھلڑا روہی چولستان وی توں، میݙا ݙیکھݨ بھالݨ جاچݨ میݙا ݙیکھݨ بھالݨ جاچݨ جوچݨ سمجھݨ ڄاݨ سنڄاݨ وی توں، میݙے ٹھڈڑے ساہ تے موج مجھاری ہنجوں دے طوفان وی وی توں، میݙے تلک تلولے سینگا مانگا، ناز نگورے تان وی توں۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں۔ اللہم صل علی۔ کیا بات، سبحان اللہ۔ اوئے آکھو سبحان اللہ۔ آپاں ٻہوں وݙے آستانے دے حاضر ہیں۔ کیا بات ہے اللہ والیاں دی۔ اچی آکھو سبحان اللہ۔ حضرت خواجہ نور محمد مہاروی چشتیاں شریف والے، آپ کول ہک پہلوان حاضر تھیا، پیر سائیں، آپ کول ہک پہلوان حاضر تھیا، عرض کریندے، حضور میں تہاݙا مرید تھیوݨا چاہنا، میں تہاݙا مرید تھیوݨا چاہنا، میرے کوں اپݨا مرید بݨاؤ۔ آپ نے فرمایا ٹھیک ہے۔ آہدے حضور مرید تھیساں، پر میری ہک نکی جئی شرط وی ہے۔ آپ نے پچھیا تیری کیا شرط ہے؟ آہدے حضور پہلوان ہاں، پہلوان والے شوق رکھدا، تساں میری ایہ گیس نہیں پکڑیسو۔ گیس نہیں سمجھدے وے؟ تساں نہیں سمجھ سڳو، مہاجر سمجھ سڳدے۔ سمجھدے وے نا؟ او مہاجر وی سمجھدے یار۔ تساں میری ایہ گیس نہیں، کلائی پکڑیسو، وی نہیں پکڑیسو۔ اگر میں گھدی چھڑوا، میں ݙاڈھا تھی ڳیوم، تہاݙا مرید، تہاݙا مرید، ٻولو تاں سہی یار۔ اے ہݨ میرے کوں 1 بجے دے بعد ٹائم ملے، میرا قصور ہے؟ تساں میرے نال نہیں ٻولیندے۔ اچی آکھو سبحان اللہ۔ توجہ، حضور اگر میں گیس نہیں چھڑوا گھدی تہاݙا مرید کینا تھیساں، جے تساں قابو پکڑ گھدی ول تہاݙا مرید تھیساں۔ آپ نے فرمایا ونڄ ونڄ اپݨا کم کر، اساں اتھے ایہ گیس نہ پکڑیندے ٻیٹھے ہیں۔ توں ساݙے کول کوئی شریعت دی، حقیقت دی، معرفت دی ڳالھ پچھ۔ اے کیڑھے کم وچ پے ڳئے؟ اللہ کرے ڄٹ ضد تے نہ آوے، جیویں تساں ضد کیتی ٻیٹھے وے۔ تے ول اللہ والیاں کوں جلال نہ آوے، اللہ والیاں کوں جلال نہ آوے۔ اللہ والیاں کوں بڑے جلال ہن۔ اللہ کرے اللہ والے کوں جلال آوے تاں خیر دا آوے۔ ایجھا آوے کہ کہیں دی بگڑی بݨی ونڄے۔ ملتان شریف وچ ہک اللہ والے کوں جلال آیا ہا نا، اللہ والے کوں جلال آیا نا، ٻوٹی ہتھ تے چا تے ودے تھیا، آہدے ٻوٹی بھن ݙے، کوئی نہیں بھن ݙتی۔ او آہدے توں وی شمس تے میں وی۔ آ ٻوٹی بھن ݙے۔ آ ٻوٹی۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آستانہ عالیہ۔ واہ واہ، اقبال صاحب دے نعرے لاوݨ توں صدقے، تہاݙے پچاوݨ توں صدقے۔ سبحان اللہ، کیا بات ہے۔ کیا آکھے؟ میں وی شمس، توں وی شمس۔ آ ٻوٹی، ٻولو یار، ٻوٹی بھن ݙے۔ ول او آیا ہئی ٻوٹی بھنݨ؟ ٻولو یار۔ آیا ہئی؟ تے ہیں واسطے گرمے ساریاں توں زیادہ تڑکار ساکوں لڳدے۔ اساں ملتان دے نیڑے جو ہیں۔ توجہ، او ول آیا ٻوٹی بھنݨ واسطے، ٻوٹی بھنݨ واسطے آیا۔ پیر سائیں، ٻوٹی بھنیندے۔ توجہ، اے ہتھ وی گوشت، او ٻوٹی وی۔ ٻوٹی کوں بھنی ڳئے، ہتھ کوں کجھ نہیں تھیا۔ پیر سائیں، ٻوٹی کوں بھنی ڳئے، ہتھ کوں کجھ نہیں تھیا۔ اوں آکھیا منے، آیا وی ہے، اللہ والا حیا وی کیتس۔ تے ساکوں وی کرݨا چاہیدا۔ لہہ ڳئے، کیا بات ہے۔ توجہ، ٻوٹی بھنی ڳئے، ہتھ کوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت اولیاء۔ زندہ باد۔ اڳے پچھے تاں گوشت بڑا مہانگا ہے۔ اڄ کل جیویں مرغی 280 روپے کلو تھئی کھڑی ہے، وݙا گوشت وی اوکھا لبھدے۔ قربانی تے تاں سائے ہوندے نا۔ ہیں؟ قربانی تے کوئی ایہو جیڑھی ٻوٹی بندہ چا ونڄے تنور دے اتے ہتھ نال پکڑ تے بھنے۔ صرف ٻوٹی بھنیسی یا ہتھ نال؟ پہلے تاں برداشت نہ کر سڳسی۔ توجہ، لیکن کمال ہی اللہ والیاں دی۔ تے اوندی وی کمال ہے، آہدے ٻوٹی بھنی ڳئے، ہتھ کوں کجھ نہیں تھیا۔ آکھو سبحان اللہ۔ ایویں خواجہ نور محمد مہاروی کوں جلال آ ڳیا، آپ نے فرمایا بندے دے پترا آ ہو۔ آ ڳیا، گیسنی پکڑی ڳئی۔ او آہدے میں زور لا کے ݙیکھاں، پیر ہوراں کول زور ہے چوکھا۔ او ٻانہاں ایویں ہلاوݨ جو پیا، اوکوں ایویں پتہ لڳا جیویں ٻانہاں ویلݨے اچ پھس ڳئی ہووے۔ لیکن پیر ہوراں کوں چنجواوݨ واسطے آہدے، پیر سائیں قابو۔ آپ نے فرمایا، ہݨ چھڑوا نہیں سڳدا تیرا بابو۔ اچی آکھو سبحان اللہ۔ آپ نے فرمایا، توں نہ توں میں، تیݙیاں ست نسلاں رلن، ہݨ نہیں چھڑوا سڳدا۔ نال ہی توں پیر کوں پکڑدا تے حضور میں ایہو چاہنا۔ اچی آکھو سبحان اللہ۔ تاں کہیں عاشق نے کیا خوب لکھے، او لجپال پریں تینوں توڑدے نہیں، لجپال پریں تینوں توڑدے نہیں، لجپال فرید نوں توڑدے نہیں، لجپال فرید نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے اونوں چھوڑدے نہیں۔ اللہم صل علی سیدنا مولانا محمد۔ لجپال فرید نوں توڑدے نہیں، لجپال فرید نوں توڑدے نہیں، لجپال فرید نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے اونوں چھوڑدے نہیں۔ اللہ۔ نعرہ رسالت۔ اے لجپال فرید نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے اونوں چھوڑدے نہیں۔ حافظ بشیر دے در تے آ جاوو، اے کدے وی خالی موڑدے نہیں۔ اچی آکھو سبحان اللہ۔ اور ماشاءاللہ اے حقیقت ہے کہ لجپال فرید نوں توڑدے نہیں۔ توڑدے نہیں۔ تساں دور والے مریدی پیراں کوں یاد کرو۔ تساں آپ آ ونڄو، تہاݙی قسمت۔ تساں پیراں کوں یاد کرو، پیر سئیں مردے پئے ہیں، پیر آہدے میں آیا۔ آیا۔ آکھو یار سبحان اللہ۔ ہݨ توجہ۔ لجپال فرید نوں توڑدے نہیں، لجپال فرید نوں توڑدے نہیں، لجپال فرید نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے اونوں چھوڑدے نہیں۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ میرے بھائی، سوہݨے بھائی مزمل عطاری صاحب، انہاں دا حکم ہے کلام دا، میں ہک شعر پڑھساں، اوندے بعد میں منقبت اولیاء تے ول انشاءاللہ منقبت علی پڑھ کے اجازت چاہساں۔ بالکل مختصر وقت وچ، پریشان نہیں تھیوݨا تساں۔ جیڑھے جیڑھے پریشان ٻیٹھے وے ہتھ اچا ݙیکھو، سبحان اللہ۔ بڑے سیاݨے وے ماشاءاللہ۔ جیڑھے خوش ٻیٹھے وے او آکھو سبحان اللہ۔ ہاں، مزمل بھائی دی فرمائش ہے۔ محفل وچ آقا دی۔ اے محفل کیندی ہے؟ آقا دی۔ پیر سئیں توجہ۔ محفل وچ آقا دی ڳل بات ضروری ہے۔ محفل وچ آقا دی ڳل بات ضروری ہے۔ کتنی ضروری ہے؟ او جیویں حمد ضروری ہے، اوویں نعت ضروری ہے۔ جیویں حمد ضروری ہے، اوویں نعت ضروری ہے۔ کوئی سمجھے یا نہ سمجھے، ساݙا تے عقیدہ ہے۔ کوئی سمجھے یا نہ سمجھے، ساݙا تے عقیدہ ہے۔ کیا عقیدہ ہے؟ اودا ذکر، اودا چرچا دن رات ضروری ہے۔ اودا ذکر، اودا چرچا دن رات ضروری ہے۔ جیویں حمد ضروری ہے، اوویں نعت ضروری ہے۔ ضروری ہے۔ جیویں حمد ضروری ہے، نعت ضروری ہے۔ ہن رب کوں ٻہوں پیارے۔ اللہ۔ ٹھیک ہے یہ کام؟ توجہ بھائی۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے۔ ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ ہن رب کوں ٻہوں پیارے، رب راضی ہے انہاں تے۔ ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ خالق دی کل خدائی ہے، انہاں دی بادشاہی، جو چاہندے ہن کریندے، اے دین دے سپاہی۔ کیا بات۔ اے ٻیٹھے تاں ہن زمیں تے، پر دید لا مکان تے، ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ توجہ، اے تکھے تکھے ہر کے میں پیاں۔ چمݨ دی ریت ساکوں جبریل نے سکھائی۔ یارو جبریل پیر چمے، مدنی کوں جاڳ آئی۔ چمݨ جگر گناہ ہے، واللہ۔ ونڄ فتوے لا انہاں دے، ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ او چمݨ تے شرک ہوندا، جبریل کیوں چمیندا؟ سئیں، چلو جبریل بھل ڳیا، خالق چا خود رکیندا۔ بھلا کوݨ آݨ کھولے، مارے چندرے رب جنہاں دے، ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ اللہ پاک انہاں کوں، توقیر صاحب ہوراں کوں، توجہ، اللہ پاک توقیر صاحب ہوراں کوں سلامت رکھے۔ اے کلام میکوں پہلے وی آندا ہا، لیکن درست ہی نہ کروائے، کیونکہ انہاں دے ماموں جی دا لکھا ہے کلام ہے، نانا جی دا، ماشاءاللہ۔ اے انہاں دے ݙوہترے ہن جنہاں اے کلام لکھیا ہے، تے اے مہر آباد والے دے مرید ہن۔ ایویں سمجھ؟ توجہ، اچی آکھو سبحان اللہ۔ تے اے کلام مکمل نہ کرائے، اور بڑا ہی پیارا شعر ہے۔ توجہ۔ منکر ہے جو ولی دا، منکر ہے جو ولی دا، منکر ہے او خدا دا۔ اعلان حق نے کیتا، الا ان اولیاء دا۔ پوری آیات اتری، خاطر فقط انہاں دے، ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ اور عاجز اللہ اکبر۔ یا ماشاءاللہ، زندہ باد، مہربانی، جزاک اللہ۔ عاجز دی عمر شالا گزرے چمیندے۔ آکھو آمین۔ عاجز دی عمر شالا گزرے ایویں چمیندے۔ اے پاک ناں محمد چم چم اکھیں تے لیندے۔ وقت اخیر شالا کلمہ ہووے زبان تے، ایویں نی پیر چمدے اساں اللہ والیاں دے۔ نعرہ حیدری، نعرہ حیدری۔ روزے دارو، اللہ دے پیارو، آخری کلام ہے۔ گج وج کے ٻولو نعرہ حیدری۔ شیر خدا دا ناں ہے، شیر وانگوں نعرہ لاؤ، نعرہ حیدری۔ پیر سئیں، اپݨی ہݨ ݙوجھا تریجھا سال ہے ملاقات ہے، کوئی میرے ماموں جی دے صدقے، لیکن میکوں نعت پڑھدے 15 سال تھی ڳئے۔ 15 سال میں نہیں ݙٹھا جو کہیں محفل دے وچ کہیں بندے نے زور دا نعرہ لایا ہووے تے مر ڳیا ہووے۔ اچھا۔ بھلا میں نہیں ݙٹھا کہیں بندے نے، امین سعیدی صاحب، کہیں بندے نے زور دا نعرہ لایا ہووے تے مر ڳیا ہووے۔ جے اگر ایں محفل وچ کوئی مر ڳیا تاں کݙے ویسی؟ جنت وچ۔ کݙے ویسی؟ حضور دا فرمان ہے، علی دی زیارت وی عبادت ہے، علی دا ذکر وی۔ نعرہ حیدری۔ نی آئی چس، نی آئی چس، نعرہ حیدری۔ ہتھ بلند، آواز بلند، نعرہ حیدری۔ آستانے دے آئے ٻیٹھے وے، بڑے پیارے آستانے دے، بڑے عظیم آستانے دے، پیراں کول حاضر تھئے ٻیٹھے وے۔ میں دعا ݙینا، جیڑھا بندہ ایمانداری نال پورا زور لا کے مولا علی دا نعرہ لاوے، اللہ کرے اوکوں کݙاں فالج نہ تھیوے۔ آمین۔ نعرۂ حیدری۔ اڄ کجھ کجھ بندے ہن جنہاں دا ارادہ کائنی۔ ہݨ ٻئی دعا ݙینا، جیڑھا بندہ ایں توں ہی زیادہ زور لاوے، اللہ کرے اوکوں لقوہ نہ تھیوے۔ نعرۂ حیدری۔ ہاں، آواز بلند، ہتھ بلند، نعرۂ حیدری۔ چلو ہک ٻئی دعا ݙینا، جیڑھا بندہ ایں توں اچا نعرہ لاوے، اللہ کرے ٻڈھڑے وی جوان تھی ونڄن۔ نعرۂ حیدری۔ ہر ویلے پیا ٹہاکا مارے رحمت دا سمندر، پیر علی دا ناں اے سوہݨا وسیا دل دے اندر، پیر علی دا ناں اے سوہݨا وسیا دل دے اندر۔ علی علی دا، علی علی دا، علی علی دا، علی علی دا، ورد مکا کے بݨیا مست قلندر۔ نعرۂ حیدری، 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 نعرۂ حیدری۔ کسے میدان کسے وی ویلے کدی علی نہیں ہردا، کسے میدان کسے وی ویلے کدی علی نہیں ہردا۔ جو وی مارے، جو وی مارے، جو وی مارے علی دا نعرہ، سینہ اوہدا ٹھردا۔ منگتا وے جو حیدر دا، علی علی اے کردا۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ بݨ جا خدمتگار علی دا، ہووے گا دیدار علی دا۔ قاتل نوں سر لوایا، دیکھ سہی کردار علی دا۔ تینوں جنت لبھ جاوے گی، دل وچ رکھ لے پیار علی دا۔ اوہنے دوزخ نوں گھل جاݨا ہے جیڑھا حبدار علی دا۔ مرکب جیویں جھل نہیں سکدے، ایسا ہوندا وار علی دا۔ او منکرا ایتھوں نس جاݨا ہے، توں نعرہ مار علی دا۔ نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ حیدر ورگا سخی نہ کوئی ویکھیا اے جڳ سارا۔ او کہہ دو سبحان اللہ۔ حیدر ورگا سخی نہ کوئی ویکھیا اے جڳ سارا۔ حیدر، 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 نعرۂ حیدری، ہتھاں کوں چا کے حیدری، حیدری، جیڑھا حیدر دا دیوانہ ہے، ہتھ چا کے حیدری۔ من کنت مولا، علی علی، من کنت مولا، علی علی۔ سارے گج وج کے آکھݨے، کنجوسی نہیں کرنی۔ من کنت مولا، علی علی، من کنت مولا، علی علی، آقا نے بولا، علی علی، ہے جس کا مولا، علی علی، ہے اس کا مولا، علی علی، ہے جس کا مولا، علی علی، وہ ہاتھ اٹھائے، علی علی، اٹھا کر بولے، علی علی، زمین پکارے، علی علی، افلاک بھی بولے، علی علی، ستارے بولے، علی علی۔ جو حیدر کا غلام ہے، مولائے حیدر کا غلام ہے، وہ جہاں کھڑا ہے وہیں پہ بیٹھ جائے۔ جو جو میرے آقا کا غلام ہے، جو جو مولا علی کا غلام ہے، اپنے آپ کو سچا پکا نوکر مانتا ہے، وہ بیٹھ جائے، کیونکہ ان کے بعد ملک پاکستان کے نامور گلوکار کی حاضری ہے۔ من کنت مولا، علی علی، من کنت مولا، علی علی، آقا نے بولا، علی علی، میں جس کا مولا، علی علی، میں اس کا مولا، علی علی، میں جس کا مولا، علی علی، وہ ہاتھ اٹھائے، علی علی، ہاتھ اٹھائے، علی علی، اٹھا کر بولے، علی علی، زمین پکارے، علی علی، افلاک بھی بولے، علی۔ کنجوسی نہیں کرنی یار، گج وج کے نعرہ لگانا ہے۔ زمین پکارے، علی علی، علی علی بولنا ہے ہر نعرے کے بعد، علی علی گج وج کے۔ زمین پکارے، علی علی، افلاک بھی بولے، علی علی، ستارے بولے، نظارے بولے، سب چشتی بولے، سب قادری بولے، عطاری بولے، مہروی بولے، سعیدی بولے، تم کیوں نہ بولو؟ تم کیوں نہ بولو؟ تم کیوں نہ بولو؟ دم مست قلندر، دم مست قلندر، میرے دل کے اندر، علی علی، تیرے دل کے اندر۔ اچھا، اس در کی بات کر رہا ہوں جہاں منگتا ایک بار دست سوال اٹھاتا ہے، پھر وہ اتنا عطا کرتے ہیں، قیامت کی فجر تک منگتا مانگنے والا نہیں، دینے والا بن جاتا ہے۔ اب بالکل نہیں کرنی کنجوسی، ہاتھوں کو اٹھا کے گج وج کے، اک منگتا آیا، اک منگتا آیا، اک منگتا آیا۔ منگتے بن کے جھولیاں پھیلا لو سارے۔ آج حیدر اتنا عطا کرے گا، قیامت تک مانگنے کی ضرورت محسوس نہیں ہوگی۔ اک منگتا آیا اور آ کر بولا، بڑی بھوک لگی ہے، اک روٹی دے دے۔ میرا مولا بولا، کمبر سے بولا، اسے روٹی دے دے۔ کمبر یہ بولا، اے میرے مولا، جو کچھ بھی رکھا ہے صندوق کے اندر۔ میرا مولا بولا، صندوق ہی دے دے، صندوق ہی دے دے۔ پھر کمبر بولا، اے میرے مولا، صندوق پڑا ہے ایک اونٹ کے اوپر، صندوق پڑا ہے ایک اونٹ کے اوپر۔ میرا مولا بولا، اسے اونٹ ہی دے دے، اسے اونٹ ہی دے دے۔ پھر کمبر بولا، اے میرے مولا، وہ اونٹ کھڑا ہے قطار کے اندر، وہ اونٹ کھڑا ہے قطار کے اندر۔ میرا مولا بولا، قطار ہی دے دے، قطار ہی دے دے۔ پھر منگتا بولا، اب بس کر مولا، میں رج گیا مولا۔ تیری جوڑی جیوے، تیرا شبر جیوے، شبیر بھی جیوے، علی اصغر جیوے، علی اکبر جیوے، تیری صغریٰ جیوے، تیری زینب جیوے، سکینہ جیوے، عباس بھی جیوے۔ ہائے ہائے، کیا بات ہے، ماشاءاللہ۔ اچی آکھو سبحان اللہ۔ گج وج کے آکھو سبحان اللہ۔ پیر سائیں امین سیدی صاحب نے ماشاءاللہ ایسا ذوق بڑھائے، بندے سبحان اللہ آکھݨے بھل ڳئے۔ کجھ بندے علی دا نعرہ لاوݨے بھل ڳئے۔ پیر سائیں ݙیکھو، ایویں ٻیٹھے ہن بس۔ حیران تھئے ٻیٹھے جو اے کیا تھی ڳئے۔ آخری شعر ہے تے آخری نعرہ ہے۔ توجہ۔ حیدر ورگا سخی نہ ہووے، ویکھیا اے جڳ سارا، ساݙا ٻیڑا پار کر ݙے ولیاں دے سردارا۔ مشکل جے کوئی، مشکل جے کوئی، مشکل جے کوئی سر تے آوے، مار علی دا نعرہ، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ۔